اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ خورشید گوٹ فارم۔ اے مال ہوندے سئیں ساݙے کول اول ہک نمبر قاری جمشید اللہ خان دا ٻکرا۔ قاری صاحب ویچݨ ویندے پیو؟ اے چیزاں سئیں پیور گلابی، ہک نمبر چیز، ٻکریاں اور لیلے، اے چیزاں ساݙے کول موجود ہوندیاں۔ اصل گلابی ہک نمبر۔ گاݙی دی انتظار ہے، گاݙی آ چکی ہے۔ جیرھا عزیز دوست بھرا سب توں پہلے اوسی سوار والی منڈی تے وقتی وقتی، اوکوں مال ملسی، ہک نمبر چیز۔ اے چیزاں سئیں پیور ابلق وی ہوندن، اے چیزاں پیور ابلق، راجن پوری، پیور گیساں، اے چیزاں۔ کوئی ساݙے گھر آوݨ چاہے فارم تے، فارم ساݙا موجودہ پتہ افضل آباد، ضلع رائے۔ جی استاد جی، گھندو؟ ݙیکھو، ݙیکھو، پسند کرو پہلے۔ پیور ابلق، گلابی، جیݙوں کیݙوں۔ اے گاہک سئیں آئے ہوئے منڈی دے اتے، پہنچاݨا ہے مال ساݙا۔ گاݙی تے لوڈ کریسوں۔ گاݙی ون وے روڈ دے نال، موجودہ پتہ افضل آباد، ٹول پلازہ راجن پور، سامݨے ٹول پلازہ سئیں۔ ساݙا واٹس ایپ نمبر 0335 677 1287۔ ویڈیو مکمل ݙیکھسو، ویڈیو اچھی لڳے، مال اچھا لڳے، ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو، دوستیں عزیزیں دے وچ شیئر لازمی کریسو۔ لݙو سئیں۔ اے ڈرائیور صاحب سئیں۔ ہاں سئیں، کتھوں آندو تساں سئیں؟ ضلع رحیم یار خان۔ کیندا مال آن چیندو؟ خورشید خان آ سئیں۔ ماشاءاللہ، ٹھیک سئیں، مہربانی سئیں۔ سوہݨا ہوندا سئیں، پسند کریندے وپاری۔ مہربانی سئیں، مہربانی سئیں۔ اے اسپیشل استاد آندے سئیں رحیم یار خان دے وچوں۔ مال ساݙا وی چیندے، ولا آپ وی اے خرید و فروخت کریندے۔ جی ہاں، جی ہاں۔ منڈی دے اتے۔ استاد صاحب، ناں کیا ہے تہاݙا؟ پرویز احمد۔ پرویز احمد، قوم؟ کھمبڑا۔ کھمبڑا۔ ضلع؟ رحیم یار خان۔ رحیم یار خان۔ چوک بہادر پور، موضع ککری۔ ٹھیک سئیں۔ جی ہاں، جی ہاں۔ اے سئیں ساݙی گاݙی the number. کیتا ویندا پئے ویڈیو۔